بسم أبن والدن منفس قدسن حد أملاخ أمين أمان بأمان فقرات حواتين حتين زيابير أب أبونا زيابير والد تسفانا زيابير منفس قدس قداسينا سلزخونا نمسجنو قدامين باب كاب كالاي مصحف ساميل كام معرف عصرتو حده كاب فقدي حده داويتن بعير سابحن نعمتاو خابتي نقستات نوغ زوصلو جيزي داويت نيواب مستم شمامنتون ምስ ብዘሎ እስራኤልን ሰደዶ ንደቃሞን ኣጥፊኦም ድማ ንራባ ኸበብዋ ዳዊት ግና ኣብ ኢየሩሳሌም ተሪፉ ነበረ ሓደ መዓልቲ ኣጋምሸት ዳዊት ካብ ምልቃሱ ተንሲኡ ናብ ናሕሲ ቤተ ንጉስ ይመላለስ ነበረ ሓንቲ ሰበይቲ ማይ ክትሕፀብ ከላ ድማ ኣብቲ ናሕሲ ኮይኑ ረኣያ እታ ሰበይቲ ከዓ ትርኢታ ኣዝዩ ጽቡቕ ነበረ ዳዊት ድማ ልኢኹ ብዛዕባ እታ ሰበይቲ ሓተተ እቲ ልኡኽ ከዓ እዚኣስ بعير سابح والإلعام سبيتي أوريو حيتاوي إيا بولوم داوي دما لوخا سليدو وسدا ناوخا آتوت سيجيات حاتيبا نتيها نبرتمو مسدقسي نابيتا دما تملست تا سبيت خاص لزت أنست ناب داويت أنت أنيسي إلى الآخطلو شعو داويت نو أوريو حيتاوي سلدلي إلو نيو أبلا أخلو يواب كان أوريو ناب داويت سوددو أوريو نابو مسمسة دما داويت حالوات يوابن اتم سراويتن كمي كمزلون كنتات نايتوغين حتتو داويت كان أوريو نابيت كاورد امو اعرف بولو أوريو دما خابيت نقوس وزي نقوس كاد دحرو هياب أسعبولو أوريو غنا مسكولهم قلاو قويتو أباف بيت نقوس دكاسة امبر نابيت اي وردن نداويت أوريو نابيتو أي وردن إلهم مسنغرو دما داويت نوريو نسخا خام مقدمة إيكا خنسخاس سلمنتايخا نابيتكا زيكت كابولو أوريو خان داويت دك إسرائيلن دك يهودان أو قالو تاوت كيدان كامساعتاتهم ألو قويتا إيو أبن قلاو قويتاين دما أبصحتا مرور سفيرو مالو هجدو أني قبل لعنك ستن مسابيتي كدك أسن إلي نابيتي كأتقويني እዚ ነገር እዚ ከም ዘይገብሮ ብህይወትካ እምሕል ኣለኹ በሎ ዳዊት ካን ኦርዮ ለሙን እምበር ኣብዚ ጽናሕ ጽባሕ ድማ ክሰደካ እየ በሎ ኦርዮኻ በተማዓልትቲያ ንጽባሒታን ኣብ ኢየሩሳሌም ተቐመጠ ዳዊት ምስ ፀውዖ ድማ ኦርዮ ምሳኡ በልዐን ሰተን ዳዊት ከዓ ኣስከሮ ምሸቱ ድማ ምስቶም ገላኡ ጎይተው ኣብ መደቀሲኡ ክድቅስ ወፀ እምበር ናብ ቤቱ ኣይወረደን نصبحتن قهود ما داويت نيواب ملغت صحيفو بيد أوريو سردلو أفتا ملغت غان أوريو نابتي برتع وقع أب قدامي سيلفي اتوو تواقيو من تخموت كا حديكم مو تملسو إلو صحافة يواب دمانة تاقتما مسكببان أوريو نابتا برتعات تواقاتي سلاي اللواز بلابوتا مردبو سبتا ختماتي أوسيوم نيواب تواقوو ካብ ሰራዊት ድማ ገለ ወደቑ ኦርዮ ሕታውን ኣብኡ ሞተ ካብ መዝሙር 51 ሓጢአትካ ክሕደገልካ ዝግበር ጸሎት ወአምላኽ ምንቲ ዘዓለሞ ምሕረትካ ኢልካ ይቕረበለለይ ምንቲ ዓብዪ ርሕራሕካ ኢልካ ከባበሳይ ደምስሰለይ ከባበሳይ ኣጸቢካ ሕፀበኒ ካብ ሓጢአተይ እውን ኣጽርየኒ ኣነ ኣበሳይ ይፈልጥ ኣለኹ ሓጢአተይ ኩሉ ግዜ ኣብ ቅድመይ እዩ أنا نعخا نبينغا تراي بدلكو أبكين مخاون كي جبركو سلازق تفردن حق خايخا انت قصع خانون كنو علوها إنه غفتاز تولد كلها معالتي جميرة حتى إيه غفتا أديز أنا ستن معالتي بدلنيا إيه نسخاقن عنان حقني خاطفتو تباب مهارني كحتى أتيمن تغناتي أتبكا أتريني كبرر كسعدو حسابني باتان حقوسن أسمعني شعوكا قد كاني انت نبركا خحقوس إيه قزكا خاحتياتي كولو نوزلو أبساي وندمسسو هو أملاخ توري لبي فتر اللي صنع منفسكا وشت أي حدث كاب قزكا أي تدربيني قدس منفسكا ون أي تقدفني حقوس مدحانكا ملسلي فتيخ إزازكا دقفني شعو من قد خان حتى أنكم روم إيه نسخا دمانا بخا ساتم دمانا بخا خملسو إيوم وأملاخ مدحاني كاب عداد ما ناقفني
ቁኑዕ ከም ዝኾንካ ብልልታ ኸበስር እየ ጎይታዬ ምስጋናኻ ክነግርሲ ክእለት ዘረባ ሃበኒ መስዋእቲ ባይብለካን እዩ መስዋእቲ ምሕራር እውን ኣይትብህጎን ኢኻ እትብህጎ እንተትኸውንሲ ግዳም ቀረብ ኩልካ ነይረ ወአምላኽ እቲ ንዓኻ ዘቕርቦ መስዋእቲ ትሑት መንፈስ እዩ ንሱ ድማ ንትሑትን ንስኻ ድማ ንትሑትን ዝተጣዓሰን ልቢ ኣይትንዕቆን ኢኻ ነንባጽዮን ብጸጋኻ ሰናይ ግበረላ መካባብያታት ኢየሩሳሌም ንደቕ ሽዑ መስዋእቲ ጽድቂ ብዝሓርር መስዋእቲ ብምሉእ መስዋእቲ ባህ ክብለካ እዩ ሽዑ ኣመሳዊ ኢኻ ኣራሑ ከቕርቡልካ እዮም ናይ ሎም ወንጌል ካብ ወንጌል ማርቆስ ካብ ምዕራፍ 4 ካብ ፍቕዲ 26 ኢየሱስ ከም ዝበለ መንግስቲ ኣምላኽ ዘርኢ ኣብ ምድሪ ከም ዝዘርእ ሰብ እያ ንሱ ለይቲ ይድቅስ መዓልቲ እውን ይትንስእ እቲ ዘርኢ ድማ ንሱ ከይፈለጠ ይበቁል ይዓቢ እውን እታ ምድሪ ባዕላ ትፈሪ ቅድም ሳዕሪ ዳሕራይ ዘለላ ኣብቲ ዘለላ ድማ ብጹሕ ስርናይ ምስ በጽሐ ቀውዑ ኣትዩ እዩ እሞ ሽዑ ንዓጻዲ ይስደድ መልሱ ድማ ከም ዝበለ መንግስቲ ኣምላኽ ብምንታይ ንመስላ ወይስ እንታይ ምስላ ንግበረላ ኣብ ምድሪ ከም ዝተዘርአት ኣድሪ እያ ምስተዘርአት ግና ትበቁል ካብ ኩሉ ዕዋፍ ካብ ኩሎም ኣሕምልቲ እውን ተዓቢ ዕዋፍ ሰማይ ድማ ብጽላላ ክዕርፋ ክሳዕ ዝኽእላ ካብ ዓበይቲ ጨናፍር ትገብር ከም መጠን ምስትውዓሎም በዚ ከምዚ ዝበለ ምስላታት ቃል ይነግሮም ነበረ ብዘይ ምስላ ከዓ ኣይተዛረቦምን ደቂ መዛሙርቱ ግና ኩሉ ኣብ በይኖም ይገልጸሎም ነበረ እዚ ብስራት ወንጌል ጎይታና እዩ ብሓቂ ፍቁራት ሕዋቴን ሓቴን በቲ መጀመርያ ተከፈ ንብቲ ወንጌል ዘሎ ክርኢ እታ መንግስቲ ኣምላኽ ለይቱን ከይተረፈተ ዓቢ ይብል ከይረኣናዮ ንሱ ለይቲ ድቅስ መዓልቲ እውን ይትንስእ እቲ ዘርኢ ድማ ንሱ ከይፈለጠ ይበቁል ስለዚ እንታይ እዩ ፍቁራት ሕዋቴን ሓቴን ብሓቂ እቲ ምስጢር ናይቲ ስራሕ መንፈስ ቅዱስ እዚ እዩ በኣናን ኣብ ዕረፍትና ከለና እውን ይሰርሕ ይበቁል ንሕና ናይ ኣምላኽ ኢና ስነ ፍጥረት እውን ናይ ኣምላኽ እዩ ብምሉእ ፍቁራት ሕዋቴን ሓቴን ኣብዚ ምስፋሕ ናይ መንግስቲ ኣምላኽ ኣበርክቶ ኣሎና ነፍሶ ከፍና ብሩኽ ሓወይ ብሩኽ ተሓፍተይ ግን እቲ ፍረን እቲ ምብቋልን እቲ ኩሉ ኣብ ሕቕፊ ኣምላኽ እዩ ስለዚ ብሓቂ ንሱ ገሪምኒ ካብ ተቐዳማይ ምስላ ዝዘርእ ሰብ እያ ንሱ ለይቲ ይድቅስ መዓልቲ እውን ይትንስእ ለይትን መዓልትን ኣሎ ወቕትታት ኣሎ እቲ ዘርኢ ድማ ንሱ ከይፈለጠ ይበቁል ይዓቢ እውን ከም ዝበቁል ዘለዎን ኣይንፈልጥን ፍቁራት ሕዋቴን ሓቴን ከም ዝዓቢ ዘሎ ምስፋሕ መንግስቲ ኣምላኽ እውን መብዛሕትኡ ግዜ ኣይንፈልጥን እምበር ኣማን ብኣማን ይዓቢ እዩ ዘሎ ካብቲ ጎይታናን መድሓኒናን ተስፋናን ኢየሱስ ክርስቶስ ዘበሰሮ ጀሚሩ ክሳዕ ሕጂ መንግስቲ ፍትሕን መንግስቲ ሰላምን ፍቁራት ሕዋቴን ሓቴን እናሳፍሐ ይኸይድ ኣሎ ልክዕ ኩሉ ብዙሕ ጸገማት የብልናን ማለት ኣይኮን ብዙሕ ግፍዕታት ኣሎ ኩናት ኣሎ ስደት ኣሎ ነዚ ኩሉ ግና ምስቲ ዝሓለፍናዮ ቅድሚ ሕጂ ዝሓለፈ 1,000 ዓመት 2,000 ዓመት 3,000 ዓመት ዝሓለፍናዮ እንተዳሪእና እቲ ሰብን ማሕበረሰብን እናማዕበለ እዩ ዝመጽእ ዘሎ ነቲ ሰብኣውነቱ እንዳለበሶ እዩ ዝመጽእ ዘሎ ባርያን ብኣምሳልን ናይ ኣምላኽ ዝተፈጥረ ሰብ ኣማን ብኣማን መሰል ኣለዎ ተባሂሉ ኣብ ሕጊ ሕቡራት ሃገራት ሕጊ እናባናይ ዓለም ብምሉእ ተጻሕፈ ኣብ 1948 እዩ ትማሊ ዳርጋ ክትብልዎ ትኽእሉ ምስፋሕ ግን ኣሎ ብዙሕ ዓመታት ዝመጸ ምዕባለ ናይቲ ብርሃን ወንጌል እዩ ፍቁራት ሕዋቴን ሓቴን ስለዚ ይቕጽል እቲ ምድሪ ባዕላ ትፈሪ ሓደ ቅድም ሳዕሪ ዳሕራይ ዘለላ ኣብቲ ዘለላኻ ብጹሕ ስርናይ ምስ በጽሐ ቀውዑ ኣትዩ እሞ ሽዑ ንዓጻዲ ይሰድድ ይብል ፍቁራት ሕዋቴን ሓቴን ስለዚ እቲ መስርሕ እዚ ከይዲ እዩ ከይዲ ናብ ምድሪ ትወድቕ ኣብ ምድሪ እውን ትዓቢ መጀመርያ ሳዕሪ ዳሕራይ ዘለላ ኣብቲ ዘለላኻ ብጹሕ ስርናይ ዳሕራይ ዓጺድ ስለዚ ከይዲ እዩ ፍቁራት ሕዋቴን ሓቴን ናይ ሰብ ህይወት እውን ካብ ማህፀን ክሳዕ መቃብር ከይዲ እዩ ሓደ ከይዲ እዩ መስርሕ እዩ ስለዚ ኣብኡ ብትዕግስቲ ብጾምን ብጸሎትን ብጻዕርን ኢና ክንጽመድ ዘሎና ፍቁራት ሕዋቴን ሓቴን ብጸሎትን ብጻዕርን እዚ ከዓ እንደገና ከዓ ንግብረ ፍትሕን ንግብረ ሰናይን ፍቁራት ሕዋቴን ሓቴን ከመይ መንግስቲ ኣምላኽ እታ መንግስቲ ፍትሕን ሰላምን ስለ ዝኾነት ካልኣይ ምስላ ደቂቕ ኣድሪ ምዃኑ እውን ይዛረብ ደቂቕ ኣድሪ እዩ ትዘርኢ
تحرجن عبي تخلتي يخون عبي بقلي يخون أعواف كسعزة سلالو يبل سلازي تغيد تداريني خبت دقيقة ناب إن عبي زخيد إيو سلازي أفتدكي دقيقة مخانو تريان رأي تايدا زو إنه أوخم زلو تخونات فكر حوين حفتين بتنقشتو نجاراتنا ومنات كوينا أترغبنا بتمعلتاو هيوتنا نسيتي مجد عبيد مجد بسلات نسي مجد تعنا نسي مجد قدسنا ونسي أبتناشتو سلازي تغير زي تنكيفني مستزارات قنات بوقل ده دقق فرادري كاب كلهم حملتو انت عبينا عايب خا تخون عبايد عرعو تخون وافق سعزة سلالا كما أن مستوى عالم بمسلاي مرام نبريبل كل خا بمسلاي فقرات حواتين حتين كتمهارا ناي يسوس نتم نهزبي نايت أوانتي فقرات حواتين حتين قال استنكفني أفتقدمي نباب مجرشة داويت نقص داويت تخم لبيز ولو خميز بلعب حتيات كم زجبرين ريو نسبيت أوريو أبعام مساعد زموت كجبر نريو تعبي قدوس عب حتيات كجبر نريو بتعميم ستر حركة زي أخونا خان سبعين بتسعة كينات تيوخا خمس قتال جبري إسلاز قتاله زماوات نقص فقرات حواتين حتين بيت حتيات يزبح حق نريو عبي نقص عبيت بيت جيجاتات عبيت ودكاتات كجبرن كله نري أو خاب بونبو تحري يبت النبي مسنجرة تمليسنا بنسحق مسون كله نري لازم خم تجي اليوم زبلوا كم داويت نتحتانا كم داويت كأخذ نسحل لنا إيو بنسحة كنت نسأل لنا تسفق قرصنا إيو فقرات حواتين حتين من تزي بخلو تي هيوتنا كاب كود كات ناب متنسع كاب نتحتني دحريتن قدميتن العلن بتي محرت أملاخ زحلفة محرت أملاخ محرتو لومي أبتناتو فقاد أملاخ فقاد فتحن سلامن فتحتن كهاتياتنا صباح أبتناتو حاليوتون كنقمطو فقرات حواتين حتين عبي نحونا أبحوية حفرة السب كنساتف منتي حبيرنا نسألي أقويتانا سلام كام السارح يقبرنا سلي أبزلو فقري قفعي أبزلو فتحي ما سرت أبزلو فتحات بدل أبزلو محرات ترتر أبزلو أمنات تسفى أبزيبلو تسفى سلمات أبزلو برهان حزن أبزلو بهتا كم نزر قبرنا أمين صفاتنا بنولدن منفس قدسين يكون تنتخم زنبره حجين وطرون نزر عالم ألمن أمين